بشکن سنی مسلمان اے غریب کس سوا ما امامانی دہینا چوک مانا کلبلا سنت روزہ دہیں روز داشتگم میں حضرتا کشتئی ہرنی شداما و شفیع الرحمتا میں سکیزار ننشتی من ملوکی جاموا لار جوشم اشوراں آف طوفان دریا نوح بیڑا ترسی چر زو آختب منا کافراں چر تروش ابراہیم آ رہا میل سگن دار ساما ڈھوئے گئی گٹو کرا داس آلہ بھی دوساں گڑ کھلو بھی سندرا بھی باغانے بہشتے پا حکم میں قادرا چو زرم واسو کتوری گھم مرند رشکش برا صابراں ایوب ساراں آنج گرمانی دفاع لکھ شکرانا خدائی دل نبی بھی بے رضا وعد ایک وستی مزائیں چھٹ دو بھی تصفا یعقوب لوٹھی مراداں جو شدیپ یوسفا ضعیف چھما دوئینا سوز فرزندہ غما پول زودی تھی دل یار مہربان بھی تھی خدا یونس مچھی اللہ فے چھنڈ دو کشتی درا ہر کسادی سب چما گند گئے بھی سا سما ہر کھدے راضی ودب بھی کار جوڑی یدما نشت عیسیٰ دوست خدائی تخت آزمان سراد ما اشوراں زڑتا ہوراں اج کافراں بھی سا جدا جاہل جدال درک ہے تکبری دراجے بلا اے جنشی ما خدایاں تھکنی ما اکلا اجگری عیسیٰ کیسی مرگ سوزے نیزگا چوتو تری آسا مدستے خوب مراد مندلا آخرا روشے پدب بھی چوکے مانے اے لکا میر حسنہ حسینہ من نظر رب الرضا جنگ دازی گن جزیدہ دین جورے دجمنا بچہ تھا شاہ علی نام تھی شیر خدا فرزن بی بی فاطمہ ما شہیدی درجہا جنبش عشت زمینہ بالکل بیت خفا درتگن حور پریاں داشتگن دوست مندلا ہندی باغیں بہشتہ جنت شیریں طلا گوستگن نوزم رغامہ ایش کوڑی بے بکا ملک امید کاری بلائے جنت شیر کنجدہ سجگیں دوراہ پدیما کاتلانی تھرستا راپ تیزے پرسلات پارگے زیر پنج وقتی نمازہ فرض سیے روزگا وقت قبولدار بھی حسائیں اودم میرا جے شفا وان سلوات دروداں آن بلا بھی اندفا ضامن سردار جہانی چوک بیاری تھی خدا گرین بھی کوشتی پدیما عالم بندی صرفا جنتاں باغ مسلمی کلمہ